لا صرت مؤمن بالعسر والتياسير، وعينك بعين الله ما يكسرونك. لا صرت مؤمن بالعسر والتياسير، وعينك بعين الله ما يكسرونك. ولو سكروا بيبانهم بالمسامير، بيبان ربي ما تسكر لعونك. وقف ولا تهزك رياح المقادير، واضحك كثر ما حاولوا يجرحونك. خلك جبل ثابت وجه الأعاصير، وللغان ما اسبق قبل يسبقونك. الناس لو بيدينها الرزق والخير، تشوف حتى من النفس يقطعونك. ولو ضحكتك بيدينهم يمكن كثير، حتى على ضحكتك يبو يحسدونك. ما ينوك اللحم الأوادم ولا يصير، ومن تهيا طاحتك ياكلونك. قطعة خشب لا تصير بيد المناشير، والله أقرب فرصة يحرقونك. ولا تحسب النفوس المريضة مذاخير، الذخر والله من يطيحون دونك. اشتري فراق أهل الردى بالدنانير، اشتري فراق أهل الردى بالدنانير، لو تنقص أموالك وتكثر ديونك. ولا تتعب أقدامك بكثر المشاوير، وانت بقفاك تعرف ما يشتهونك. ما جوك يوم ان المصايب طوابير، والحين لا ضاقت عليهم يجونك. لا تصير ويا الأوادم مثل الأسانسير، تشيلهم واليا صعدوا ما يبونك. قرب من الطيبين من دون تفكير، وابعد عن عفون العرب لا يعدونك. ربع المصالح لو تكثر مسايير، لا خلصت حاجاتهم يتركونك. وربع الوفا لهم قليلين بس غير، لو تنشرى بأعمارهم يشترونك. خطاك عند اللي يحبونك صغير، قبل التعذر عندهم يعذرونك. ومن يبغضك لو تفرش القاع نوير، أدنى غلطة بحقك يفضحونك. وسلامتكم. جميلة هالقصيدة، أحبها والله.